هيلو. هيلو. آ گيا بيٽا. ها. هاڻي اڄ اسان جو سيشن شروع ٿو ٿئي. ها. مان توکان جانورن جا نالا سنڌيء ۾ پڇندس. ٺيڪ آ. ها. ڊونڪي. گڏو. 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 Very good. Monkey. باندر. هارس. گهوڙو. آڪس. ڍ. ڍڳ. ڍڳو. ڍڳو. Very good. ڪائو. گاء. شاباس سٺو ٻار آهين سٺو ٻار. هاڻي مان توکان پکين جا نالا پڇندس. پجن. ڪبوتر. شاباس. اسپيرو. جهرڪي. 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 ڪرو. ڪئو. ڪانء. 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 پيڪاڪ. مور. پيرٽ. طوطو. شاباس. پجن ڪهڙو آواز ڪڍندو آ؟ گٽرگو. جهرڪي ڪهڙو آواز ڪڍندي آ؟ چي چي. ڪانء ڪهڙو آواز ڪڍندو آ؟ ڪان. مور ڪهڙو آواز ڪڍندو آ؟ ميان ميان. شاباس. پيرٽ ڪهڙو آواز ڪڍندو آ؟ مان طوطو آهي مان طوطو آهي. شاباس. اسان جيئن ڳالهائيندا آهيون نه طوطو اسان جي پٺيان اونء رپيٽ ڪندو آ دهرائيندو آهي. خبر اٿئي توکي؟ نه. ته هاڻي خبر پئي؟ ها. شاباس. ته طوطي جي چهنب ڪيئن هوندي آ؟ ڳاڙهي ڳاڙهي. لال. ها. ان کي سنڌيء ۾ ڇا چئبو آ؟ طوطو. ها جنهن جي چهنب ڳاڙهي هجي. ها. هم شاباس. ته اڄ جو سبق هتي اسان پورو ٿا ڪيون. ها. هاڻي مان توکان سڀاڻي اهو سڀ وري پڇندس. ها ٺيڪ آ؟ ٺيڪ آ. شاباس تون سٺي نموني ياد ڪجانء سٺو ٻار آهين اوڪي. ها. ٽاٽا. ٽاٽا. جئي جهوليلال. جئي جهوليلال. ڪيئن لڳو اڄ جو سبق توهان کي؟ ٺيڪ آ توهان کي به سکڻي هجي سنڌي ته مون کان آن لائين تي پنهنجي ٻارن کان چوائي پنهنجي ٻارن کي موڪلي سيکاري سگهو ٿا ٺيڪ آ ڪوئي في نه لڳندو توهان کي ائين ئي ۾ سيکارينديسانو فري مان ها ٺيڪ آ ته لاڀ ضرور وٺجو ها جئي جهوليلال. جئي جهوليلال.